هاڻي سيڪنڊ آهي اسان جو ايگزامپل مثال ٿا وٺون ڪاسائي ٺيڪ آ ڪاسائي يي ياقوتڙو هن جو ڇا آهي هتي اسان جو واولس آهي ان کي هٽائي هٽائي ڪري اسان لکنداسي ڪاسا اڻ هي هن جي ٿي وئي مونس ڌوٻي ڌو ٻي يي ياقوتڙو واولس ۾ حرف علت ۾ ٿو اچي وڃي هتي ڇا ٿيندو ڌو ٻيڻ ڇو ته اسان کي روڻ وڻ آخر ۾ ملائڻو آهي ان کان پوء ٿو اچي ها ٿي ها ٿي هن جو ڇا ٿيندو ها ٿيڻ هاڻي هي اسان ايگزامپل ڏٺاسي جيڪي رول نمبر فور کي پيا فالو ڪن ان کان پوء نيڪسٽ اسانجو رول نمبر فائيو ٿو اچي ٺيڪ آ ۽ رول نمبر فائيو کي جيڪڏهن توهان ڏسندو ته ان ۾ ڇا آهي هڪڙا اهڙا آهن اريگيولرس آهن مان ان ۾ ڪوئي رول نٿو فالو ٿئي جيئن ان کان سوا معنيٰ ٻيا اهڙا به مذڪر ۽ مونث آهن جن جي ٺاهڻ جو ڪو به طريقو ڪونهي يعني اسم مذڪر هڪ نموني جو ۽ مونث وري ٻئي نموني جو ٿئي ٿو هاڻي مثال ٿا ڏسون پاڏو هاڻي ڇا آهي هي پاڏو آ ان جي ڇا آهي مينهن پاڏي جي مينهن ڏسو هتي ڪوئي هنن جو ميلاپ ڪونهي ڪو ڏاند ڳئون ڏاند ڳئون هي مذڪر آ هي هن جو ڇا آهي مونث آ ٺيڪ آ هن ۾ ڪوئي رول فالو نٿو ٿئي ان کان پوء مرد عورت مور، ڊريل، ڊريل، بادشاهه راڻي، بادشاهه جو ڇا آهي راڻي آ. ان کان پوء آهي سهرو سس، سهرو سس، گهوٽ ڪنوار، مڙس جو ڇا ٿيندو زال. ٺيڪ آ هاڻي هي اسان ڪيوسي ڪجهه اهڙا مذڪر ۽ مونث جن ۾ ڪوئي ميلاپ ناهي يعني ڪي ٻنهي جو اريگيولر ٿا ٿي وڃن هنن سان ڪوئي فالو نٿو رول ٿئي هاڻي هي هيا اسان جا مذڪر ۽ مونث سان رليٽيڊ ڪجهه رول رول نمبر فائيو پنج رول اسان ڪري چڪا آهيون ۽ انشاء الله توهان کي اها ڳالهه سمجهه ۾ اچي وئي هوندي ان کان پوء هاڻي اسان اسم ۾ هلنداسي عددن تي اهو نيڪسٽ وڊيو ۾ توهان کي مان عدد عدد واحده عدد جمع ان تي اسان نيو وڊيو هڪڙو ٺاهينداسي تيستائين توهان مون سان ڪنيڪٽ رهجو منهنجي چينل تي مون سان ڪنيڪٽ رهو ٽل دين الله حافظ.